گ گ گ رے سا رے زا سا، پ م د پ م گ سا رے گ، نی د نی پ کلو سا۔ مقصد سنگت، ما ہمشے سر گپتگیں، واجہ امام بخش مجنو ءِ لوگ ءِ نزیک ءَ سر بوتگیں، منا واجہ خلیل ءِ۔ دیم یکشنبے 26 تاریخ ءَ۔ دیم یکشنبے بیگاہ ءَ آرٹس کونسل ءَ۔ اے کسے دیوان۔ ما ترا لوٹیں، ترا شرپے بدئیں۔ عزتے بدئیں۔ تو وت شرفدار مردمے ئے، کہ وتی نام بلوچی گلوکاری توکا بلوچی پڑا۔ دیریں تو گار بوتگے، ما ترا نیستا گوں ہم دیوان نہ بوتگے، گوں بلوچ مخلوق ہم دیوان نہ بوتگے۔ ما ترا لوٹیں گوں پدا گوں دیوانا گوں بلوچاں پدا یک جاگہ بکنیں۔ انچو ما تئی کمک کنگا چہ اے سوچتا کہ تو شرپے بہ بی۔ شرپے بہ بی۔ چہ بی کہ دگہ گشندہ کایاں، جی، جی۔ دگہ گشندہ دیوان شعر گوشاں، بینجو والا کایاں، مزنیں ناما لوٹائینے، مخلوق ءَ آئی دیما کہ تو رحیم بخش ناز پروگرام دیتگا کہ ما کتگ۔ ہاں، پروگرام۔ آرٹس کونسل سبزل ءَ، ہمدا کراچی۔ اے قوم، اے راج انوں مخلوق ترا چارگ ءَ انت۔ تئی واسطہ بلوچی میوزک پروموٹر سوسائٹی اے پروگرام ءَ کہ کنگ ءَ انت، مراگش ءَ کنگ ءَ انت، تئی قوم، تئی سنگت، تئی شاگرد، مردم استاں، تو چے کلہے دئیگ لوٹے کہ آ بیا انت تئی پروگرام ءَ؟ ضرور بیا انت۔ تو وتی گپ۔ ما ہمے گپ ءَ سک وش بیتوں۔ منی ویسے بھی مول ہے کہ منی علاقہ ءِ مردم کئے، من گیشتر شرفدار باں۔ شاگرد منی ویسے شاگرد چکاں ہو۔ مول ہے کہ مردم بار زور منی واسطہ عزتی گپے ہو۔ 26 تاریخ ءَ تئی پروگرام ہوگا۔ انشاءاللہ، انشاءاللہ۔ سو پیرک ما بلوچاں، ما بلوچ، ما بلوچ، ما بلوچ، ما بلوچ۔ پس و پیرک ما بلوچاں، ما بلوچ۔ چہ ترانگانی گنجا تو لالے روان کتے۔ واہ۔ نازینک و سوت و زیدی و گالے روان کتے۔ واہ، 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 واہ۔ انچو ابیتک بلکہ مبوتے مئے زندگی، حالے روان کتے تو حیالے روان کتے۔ واہ، واہ۔ بلکہ منی ہدانی شیشگ نہ پرشتتا، تو پرشتگیں وتی دل ءِ حالے روان کتے۔ واہ۔ گل و پلانی بہار، گل و پلانی بہار، گل و پلانی بہار، بیا ترا تئی دوستوار، بیا ترا تئی دوستوار، منی موج دل پدا کیف و بہارانی تہا، منی موج دل پدا کیف و بہارانی تہا، گل و پلانی ردا، گل و پلانی ردا، باد صبا سارت ہوا۔ منی موج دل پدا۔